الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ما يعبأ بكم ربي لولا دعاؤكم فقد كذبتم فسوف يكون لزاما. هي سورة فرقان جي آخري آيت آهي، جنهن ۾ الله رب العالمين حضور پاڪ صلي الله عليه وآله وسلم جن کي فرمايو، اوهان چئو ته جيڪڏهن توهان جو هن کي پڪارڻ نه هجي ها ته منهنجو رب توهان جي ڪا پرواهه نه ڪري ها، سو بيشڪ توهان ڪوڙو ڪري چڪا آهيو، پوء هاڻ عنقريب اهو ڪوڙ، اهو ڪفر توهان جي گلي پوندو. هن ۾ پهريون جيڪو آهي حصو، ٻه حصا آهن آيت جا. پهرين حصي ۾ فرمايو ته اي نبي صلي الله عليه وآله وسلم، اوهان فرمايو ته جيڪڏهن توهان جو منهنجي رب کي پڪارڻ، پڪارڻ مان مراد هتي عبادت، يعني اوهان جي عبادت ڪرڻ الله پاڪ کي نه هجي ها ته منهنجو رب توهان جي ڪا پرواهه نه ڪري ها. هي جيڪو خطاب آهي اهو آهي مسلمانن کي ۽ عبادت گذارن کي ته توهان الله پاڪ وٽ توهان جي جيڪا اهميت آهي نه، اها توهان جي عبادت سان آهي. عبادت ۾ سڀني کان پهرين ته عقيدو آهي توحيد جو، پوء وري عبادت آهي. ته عبادت ڇو ته انسان ۽ جنن کي الله تعاليٰ پيدا ئي عبادت جي لاء ڪيو، وما خلقت الجن والانس الا ليعبدون، يعني ٻيون جيتريون به ڪم انسان ڪري ٿو، جيترا به ڪم ڪري، سٺا ڪم ڪري، جيڪي به سٺا ڪم ڪري، ماڻهن کي ڪم اچي، رفاهي ڪم ڪري، ته اهي سڀ ٻئي نمبر جون شيون آهن. سڀني کان پهرين جيڪا شيء آهي انسان جي، اها جيڪو مقصد آهي انسان جي تخليق جو، اهو عبادت آهي. ڪن کي ماڻهن کي جذبو چڙهندو آهي خدمت جو، ڪن کي ڪهڙو شوق هوندو آهي، ڪن کي ڪهڙو شوق، ڪن کي جي طبيعت ڪيڏانهن مائل ٿيندي آهي، پوء اهي سمجهندا آهن ته هي جيڪا شيء آهي اها وڌيڪ اهم آهي. حالانڪه الله پاڪ جي توحيد ۽ الله پاڪ جي عبادت انهي کان وڏي ڪا شيء ڪانهي، ڇو ته اها يعني مقصد تخليق انسان آهي. ته الله تعاليٰ فرمائي پيو ته جيڪڏهن اوهان فرمايو ته توهان جيڪڏهن منهنجي رب جي عبادت نه ڪريو ته الله تعاليٰ توهان جي ڪا پرواهه نه ڪري، يعني توهان جي ڪا اهميت ۽ وقعت الله پاڪ وٽ نه هجي. ها توهان عبادت ڪريو ٿا جيئن مٿي جيڪي عبادت گذارن جون صفات آيون آهن، انهي ڪري الله رب العالمين وري توهان کي انعامات عطا فرمائي ٿو. دنيا ۾ به الله تعاليٰ توهان کي جيڪو آهي الله وٽ توهان معزز آهيو ۽ توهان الله وٽ جيڪو سو مقرب آهيو ۽ آخرت ۾ به توهان کي انعام ملندا. هاڻ وري انهي کان پوء ٻيو حصو جيڪو ٽڪرو آهي آيت جو، اهو ڪافرن کي خطاب آهي ته اي ڪافرو، هاڻ جيڪو قاعدو اهو ٿيو ته جيڪڏهن توهان الله جي توحيد ۽ عبادت کي اختيار ڪيو ته پوء هي ٿيندو توهان سان معاملو، يعني توهان الله وٽ يعني اهميت جي لائق آهيو، پر ورنه الله وٽ کي توهان جي ڪا پرواهه ڪانهي. ته توهان ته فقد ڪذبتم، توهان ته سڀني شين جو انڪار ڪري چڪا آهيو. هاڻ عنقريب اهو انڪار ڪرڻ، عنقريب اهو ڪفر توهان جي گلي جو، يعني توهان جي گلي پوندو، توهان جي گلي جو هار بنجندو. دنيا ۾ به، ڇو ته هيء جيڪا آهي اها آيت آهي، سورت آهي مڪي، ته الله تعاليٰ هنن کي، ڪافرن کي، قريش مڪه کي الله تعاليٰ فرمائي پيو ته عنقريب توهان جي اها مصيبت توهان جي گلي پوندي. سا پئي. وڏي ۾ وڏو واقعو جيڪو ٿيو مدينه منوره ۾ بدر جو ٿيو. هنن کي ساهي گمان ڪونه هو ته ائين به ڪو ٿي سگهي ٿو. اسان جا 70 سردار وڏا وڏا جن تي اسان کي فخر هو هڪدم هنن جي هٿان مارجي ويندا ۽ وڏا وڏا سردار جيڪي آهن اهي هنن جي قيد ۾ اچي ويندا، مسلمانن جي، جن کي اسان پيرن جي هيٺان لتاڙيو آهي، اهي ايترو جيڪو ۽ اسان جي مٿان چڙهي ويندا. الله تعاليٰ ڪري ڏيکاريو دنيا ۾ ۽ آخرت ۾ جيڪو لازمي آهي حصو، يعني ڪفر جو جيڪو انجام آهي اهو دائمي عذاب، الله پناهه ۾ رکي. الله رب العالمين پاڻ سڀني کي قرآن پاڪ سمجهي ۽ ان تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. وآخر دعوانا ان الحمد لله.